ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەندىشىم. قىسقا خەۋەرلەر. بىر ئادەم ئىككى تال بېلەت تاشلىدىمۇ؟ جورجىيا شتاتى بىر ناھىيەدە 400 مىڭ كىشى نوپۇس ئاھالە 800 مىڭ پارچە بېلەت تاشلىدى. بۈگۈنكى چىسلاغا 2020-يىل 11-ئاينىڭ 10-كۈنى، ۋەتەنداش. بىر ئادەم ئىككى تال بېلەت تاشلىدىمۇ؟ جورجىيا شتاتى بىر ناھىيەدە 400 مىڭ كىشى نوپۇس ئاھالە 800 مىڭ پارچە سايلام بېلىتى تاشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 9-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. پىرېزىدېنت ترامپنىڭ ئادۋوكاتى دېموكراتلار پارتىيىسىنى ئەيىبلەپ، سايلامدا ساختىپەزلىك قىلىشنى ئاللىبۇرۇن پىلانلىغان دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 9-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ئامېرىكا مەتبۇئاتلىرى دېموكراتلار پارتىيەسى باشقۇرغۇچىلىرىنىڭ سايلام ساختىپەزلىكىنىڭ ئىچكى پەردىسىنى پاش قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 10-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. 2020-يىل، بۇ خەۋەردە مۇنداق دېيىلدى: 2020-يىل ئامېرىكىدا پىرېزىدېنت سايلىمىنىڭ بېلىتىنى ساناش يەنىلا تېخى ئاياغلاشمىدى. پوچتىدىن ئەۋەتىلگەن بېلەت ھەر قايسى ساھە قىزىقىدىغان قىزىق نۇقتىغا ئايلاندى. پىرېزىدېنت ترامپ ۋە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى پوچتىدىن ئەۋەتىدىغان بېلەتنىڭ ئىللەتلىرىدىن ئاگاھلاندۇرغان ئىدى. دېموكراتلار پارتىيىسى ۋە سولچى مەتبۇئاتلار پىسەنتمۇ قىلمىغان. دېموكراتلار پارتىيىسىنىڭ بىر نەپەر يۇقىرى دەرىجىلىك باشقۇرغۇچىسى پوچتىدىن ئەۋەتىلگەن بېلەتلەردىكى ساختىپەزلىك ۋە ئالدامچىلىقنىڭ ئىچكى پەردىسىنى ئېچىپ تاشلىدى. نيۇ يورك پوچتىسى گېزىتى دېموكراتلار پارتىيىسىنىڭ بىر نەپەر يۇقىرى دەرىجىلىك باشقۇرغۇچىسىنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق ئاشكارىلىدى: ئامېرىكىدا سايلامدا ئالدامچىلىق قىلىندى. بولۇپمۇ پوچتىدىن ئەۋەتىلگەن سايلام بېلەتلىرىنىڭ ھەممىسىدە يالغانچىلىق بار. بۇنىڭ ئىچىدىكى سىر شۇكى، دېموكراتلار پارتىيىسى بىر نەچچە ئون يىلدىن بېرى شۇنداق قىلىپ كېلىۋاتىدۇ. ئاتاقلىق ئادۋوكات پىرېزىدېنت ترامپنىڭ سايلام گۇرۇپپىسىغا قاتناشتى. يەنە بىر خەۋەر. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى پىرېزىدېنت ترامپنى قوللىدى. جۇليانى 600 مىڭ پارچە بېلەتتە مەسىلە بار، يول قويۇشقا بولمايدۇ، دېدى. 85% ئامېرىكىلىق قانۇنلۇق بېلەتنى قايتا ساناش ئامېرىكىنىڭ نۆۋەتتىكى ۋەزىپىسى. ئامېرىكىنىڭ ھەر قايسى جايلىرىدا نامايىش قىلىپ، نارازىلىق بىلدۈردى، دېيىلدى. بېلەت ئوغرىلاشنى توختات، دېدى. ئۈمىد ساداسى تېلېۋىزىيەسى، 11-ئاينىڭ 9-كۈنى، يۇتۇب. 130 مىڭ پارچە بېلەت ئۈنۈمسىز قىلىندىمۇ؟ جورجىيا ئاساسلىق شتاتتا بېلەت ساناش ساختىپەزلىكى يەنە ئاشكارىلاندى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 9-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. 2020-يىللىق پىرېزىدېنت سايلام نامزاتى نۆۋەتتىكى پىرېزىدېنت ترامپ ۋە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى كۆپ تەرەپتىن ئەرز قىلىشقا باشلىدى. بۇنىڭدىن بۇرۇن ئاساسلىق مەتبۇئاتلار ۋە دېموكراتلار پارتىيىسى ئېلان قىلغان سايلام نەتىجىسىگە خىرىس ئېلان قىلدى. مۇشۇ ۋاقىتتا ئامېرىكىدا ئۆتكۈزۈلگەن سايلام ۋەزىيىتىنى ئۇ تەرەپ ۋە بۇ تەرەپ قىلالايدىغان مۇھىم شتات جورجىيا شتاتىدا بېلەت ساناشتا ساختىپەزلىك كۆرۈلدى. بۇ شتاتنىڭ بوردون ناھىيەسىدە 132 مىڭ پارچە بېلەت سالاھىيەتسىز بېلەت بولۇپ چىقتى. بۇ سەتچىلىك پىرېزىدېنت ترامپنىڭ بۇ شتاتتا قەد كۆتۈرۈشىگە ئېلىپ كېلىدۇ. نۆۋەتتە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى بۇنىڭغا ماسلىشىشنى باشلىۋەتتى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.